Dogi, Tavender from India. روز وحدت ملی از جانب مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه تأسیس داده شده بود با محمد جان عبدالجلیل زاده نصیب گردید که این کامیابی در قدم 19 ساله ورزشگر سفیدپوش امیدهای فردا را باز هم درخشان‌تر میکند. با اصول سری کتف رجوع دارد و معلوم است که پهلوان هندوستان از جهت سن و سال اندک تفاوت دارد و بگذار چنین باشد. برای محمد جان در این جریان اصول خود دفاع خیلی بهتر بود. رقابت باز در جریان تلاش پهلوانان البته پرشدت‌تر شدنش از استثناء دور نیست، چون که پهلوان هندوستانی عقب نشینیش به خاطر آن دریافت راه دیگری باشد یا کم تجربگی این چهره را دیگر باره افاده میکند و اکثر حرکت ها از جانب پهلوان ما شروع میگردند. در زیرگروه دی پهلوان تاجیکستان با ورزشگر هندوستانی مقابلیت نشان داد و زری ایپان و با همین ترتیب ورزشگر 19 ساله تاجیکستان سفید پوشی قشنگ کشور از این مرحله به دور 4 نهایی رفت و پیروزی پهلوان را مبارک میگویم و در دور بعدی در رقابت 4 نهایی غالب جفتی پهلوانان کویت و کره با ورزشگر جمهوری تاجیکستان محمد جان عبدالجلیلوف رقابت خواهند کرد. آخرین فرصتی رو ما منظور کردیم که خیلی جالب و جذاب هم بود. دوستان عزیز، اکنون ما به مرحله 4 نهایی رقابت‌های انفرادی پهلوانان جوان وزن تا 81 کیلو توجه میکنیم. پارک جون هیون
ورزشگری 19 ساله کره جنوبی حالا در میدان با عضو منتخب جوانان کشور محمد جان عبدالجلیل رقابت دارد. پارک در مسابقات با نفوذ فراق قهروی قدم نخستین می‌نهد. این معنای آن را ندارد که موضوع تجربه ندارد. از مکتب خیلی قوی جودوی کره جنوبی به پورا برخوردار است. زمان نورسیش تجربه و باز هم در فعالیت ورزشیش اندک نوگانی تغییرات هم موجود است و محمد عبدالجلیل چهره نو درخشیده ورزش جودو و گشتین ملی کشور با لباس‌های سفید است. 18 ساله در چمپیونات آسیا و اقیانوسیا چون گفتیم که در شهر بیروت لبنان هم در دور نهایی از باز یک تن از پهلوانان معروف تاجیک شادمان ریزایف ناکام شد، جای دوم مدال نقره را گرفت. در چمپیونات جهان هم اکتبر سال 2021 در رقابت تسلا بخش ناکام شد، مقام هفتم را گرفت. دو صحیفه درخشان، دو نوگانی در فعالیت ورزشی محمد جان عبدالجلیل را ما اینجا هم یادآور شدیم. دوری چهارک نهایی این مبارزه است. الان پهلوانان دیگر از مغولستان و قزاقستان در مرحله بعدی غالب این جفت را انتظارند. محمد جان رجوع میکند اکنون. اندک ما هم توقع کنیم با تمرین ایزد خدایوف اشتباه نمیکنیم، چون که پارتر یا کار در زمین عموما در رفتی میدانداری پهلوانان ما بررسی خیلی سوست است. این جای پوشیده هم نیست. آن طوره که محمد جان در حالت راست بودن گوشتین میگیرد، در پارتر هم اگر تجربه چنین باشد واقعا همه نوران علا نور می شود. و بیا توجه میکنیم اکنون چگونه قشنگ تاجیکستانی اگر سر آستین هر دو رقیب را بختش آمد کند و گیرد، آنگاه ستون هم باشد از زمین برکنده می شود. حالا هم در رفت مبارزش اندک صورت افزایی لازم است. حریف شقیب نشینی میکند. احساس کرد که محمد جان بسیار کسبیتی بلندی استفاده اصول سر کتف را دارد. هر دو سر آستین رو هم پنهان میکند. دستی چپش را مخصوصا تحت نظارت قرار میدهد پهلوانی کره و این وضعیت را هم باز ببیند که دیگر بار دوچند ورزشگر کره جنوبی باز هم افزون کردن سلسله حمله هایش به سمت چپ و راست به سبب نیست. اما این حالت ها را محمد جان به آسانی برطرف کرد. به ورزشگر ما داور شیدو داد. حرکت های کبود پوش رو به نظر گرفته. دقیقه آخرین تلاش پهلوانانی وزن 81 کیلو در مرحله 4-1 نهایی. فاصله اندک دورتر بود فکر میکنم برای محمد جان. این تدبیر خوب عملی یافتنش از نگاه داشتی فاصله بسیار وابستگی دارد. باز هم محمد جان اینجا حرکتی اندک خطرناک را به میان آورده. این کارا باید محمد جان انجام نمیداد. شیدوی دوم به ورزشگری ما دادند. رقابت ادامه می‌یابد در سبقت حساس و خیلی مشکلی 4-1 نهایی. دیگر را شاید ثمر آورد. در برطرف کردن این مشکلات حلقه پهلوان کره جنوبی هوشدار شد. محمد جان یک حرکت دیگر رو هم باز هم تابشی سری وقتی پای راست رو جهتی همون اصطلاح چنگک کردن بسیار هم
фурсати муносиб ро ҷустуҷӯ кард. 8 сонияи дигар. ҳоло дакнун сониyaҳо на ин сониyaҳои вақти изофаанд ки мо мебинем. дар вақти асосӣ ғолиб чун муайян нагардид барои имтиёзи тиллоӣ, талоши паҳлавонон боз ҳам ранги дигар мегирад. муҳаммадҷон бояд ҳушёр бошад, иштибоҳ накунад. дӯстдоштатарин амале ки ҳолате ки акнун дар ин фурсат довар шидои дуюмро ҳам ба сеюмро ба паҳлавони тоҷикистонӣ мансуб донист. муҳаммадҷон ишора мекунад ки дар раванд ман иштибоҳе накардам, аммо довар дар ин ҷо дигар барои тасдиқи ин суханон кореро ҳам анҷом надод. таассуф аз сабқати чоряк ниҳои паҳлавони ҷумҳурии тоҷикистон муҳаммад абдуҷалилов ва варзишгари кувайтӣ қарор доранд. дақиқаи аввал ин нокомиҳои даври чорякниҳоиро мо ҳоло дар раванди ин марҳила мебинем. албарак варзишгари 19-солаи кувайт аст. халид албарак. муҳаммадро дар бораи дастовар натиҷаҳояш пештар ҳам гуфтем. албарак аз худ матонат ва маҳорати воло дар мусобиқоти ҳудуди кувайт нишон додааст, аммо дар қидаи осиё натиҷаи беҳтар надорад. муҳаммадҷон абдуҷалилов бошад аз ҳисоби дастоварҳо, аз ҳисоби малака нисбат ба ҳарифаш комилан бартарӣ дорад. ба албарак акнун шидо доданд. маълум аст тарзи гӯштингирии паҳлавони кувайтӣ ки заифӣ дорад, дар ҳаракатҳояш нуқс мавҷуд аст. муҳаммадҷон барои волотар нишон додани малака имкон дорад ки партовҳои ҷолибу муносибро ин ҷо мазур кунад. вале бо рақибаш бо ҳамон истилоҳи бозӣ дорад. худро он қадар ташвиш намедиҳад. чунин менамояд ки албатта кор дар ин самт ба ҳамон осонӣ сипарӣ гардад ва баъдан муҳаммадҷон барои медали биринҷӣ ҷиддӣ муносибат кунад. силсилашидоҳо ё чӣ тарзе ки холид инҷо ҳам албарак холид камарбандро бояд дуруст кунад ва ба идомаи гӯштин эътибор диҳад. бале, ин амалҳо боз муҳаммадро дилпур мекунад дар самти дарёфти натиҷаи арзандаи ин давр. ба сари осин акнун ҳарду сари осини рақибро доштани муҳаммад бисёр ҳам муносиб аст барои ҳусули сари кит.
دوست داشته‌ترین حالتی همون با میان آمده همین است. فکر میکنم شیدو است. وضعیت اکنون خیلی ناگوارتر شد. بله شیدوی دوم. نه محمد این کاری که انجام داد اکنون دو بار این حالت را منظور کرد اما کامیاب نشد. دیگر راه را جویا باشد بهتر است و نفع کار خواهد بود. وای بهترین محمد حریف را تسلیم کرد. بوغی نمود. نفس البرک خالد در گلویش پیچید و زود تسلیم شد و با همین ترتیب محمد از این دور تسلی بخش نتیجه بهتر به دست آورد و برای مدال برنجی البته مبارزه خواهد بود. باز ما یک رقابت تسلی بخش ورزشگری جوان و نامور تاجیکستان محمد جان عبدالجلیلوف را تماشا میکنیم. در مقابل پهلوان مغولستانی ورزشگری ما به میدان میبراید و حالا ببینیم که جریان این سبقت چگونه سپری میگردد. محمد جان عبدالجلیلوف امروز هم در یک مرحله چهاریک نهایی ناکام شد. بعدا هم در رقابت تسلی بخش در دیداری اولش کامیابی رو به دست آورد. تومورسانه رنچیندارو رقیب او پهلوان 20 ساله مغولستان است. در میان نورسان در چمپیونات آسیا و اقیانوسیا این پهلوان سال 2019 سزاوار جایزه های افتخاری نشد. برای مدال برنجی تلاش کرده بود، جای پنجم را صاحب گردیده بود. و محمد جان عبدالجلیلوف از حساب نتیجه های ارزنده این هم مدال نقره مسابقات قهرمانی آسیا و اقیانوسیا در شهر بیروت لبنان محسوب می‌یابد و در چمپیونات جهان گفتیم که در سبقت تسلی بخش شرکت ورزید، جای هفتم را گرفت. دقیقه اول مبارزه هر دو پهلوان محمد جان اکنون باید جدی‌تر مناسبت کند به رفت سبقت چون که شیدو گرفت. باز هم مبارزه را پهلوان کبودپوش ما شدت دیگر میبخشد و ورزشگران مغولستان بسیار هم حرکت هایشان خوف و خطر زیاد هم دارند. از این خاطر باید محمد جان جدی‌تر به این سبقت مناسبت کند. تومورسانو پهلوان 20 ساله مغولستان سفید پوش. آی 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 بسیار هم حالت غیر انتظار، لحظه غیر چشم داشت رو اینجا پهلوان مغولستان نشان داد. تومورسانو و در این دیدار متاسفانه ورزشگری جوان جمهوری تاجیکستان محمد جان عبدالجلیلوف ناکام شد و در رقابت دیگر تسلی بخشی که دیدیم اکنون اندک مشکلی برای این چهره جوان به میان آمد.